جن کي دنيا ۾ اهي ديوانا لڳي تنهنجي تار آ جن کي. ڏاڍيان ڪرڙ ڪري سبحان الله چئو. ادا اسان محبوب جي ٽن يارن کي به مڃڻ وارا هون ته مولا علي کي به مڃڻ وارا آهيون. ڏاڍيان ڪرڙ ڪري سبحان الله چئو. ادا ائين ناهي ته ٽن يارن سان محبت ڪري ته علي سان محبت ناهي. ڏاڍيان ڪرڙ ڪري سبحان الله چئو نه. آ ته توکي مولا علي جو مقام ٻڌايان. ڏاڍا ترڙ ڪري سبحان الله چئو نه. مديني جي شهر ۾ جڏهن جنگ خندق لڳي، محبوب جي غلامن کڏ کوٽي ڇڏي، اها خندق کوٽي ڇڏي ايتري وڏي هئي، ڪو ماڻهو ان مان ڪراس نه پيو ڪري سگهي. هوڏانهن ڪافر مقابلي جي لاء آيا، 30,000 ڪافر پيارا دوستو پليتن ڪافرن جو قافلو آ، 30,000 ماڻهو آ، هيڏانهن منهنجي محبوب جا غلام صرف 3000 ها. گهڻا ها؟ 3000. هوڏانهن گهڻا ها؟ 30,000 ماڻهو، هيڏانهن صرف 3000. او منهنجي پرين جا پروانو، ان پليت ڪافرن ۾ هڪڙو ڪافر هو، جنهن جو نالو عبد ود هو، جنهن جي پهلوانيء جا چرچا هلندا ها. 1000 ماڻهوء سان اهو اڪيلو وڙهندو هو. ايترو پهلوان هو، جنهن به جنگ ۾ ويندو هو، وڏي فخر سان ويندو هو، وڏي تڪبر ناز سان ويندو هو. جيڪو 1000 ماڻهوء جي طاقت رکي، اهو به ته پهلوان هوندو. اهو خندق ڪراس ڪري مسلمانن جي پاسي کان اچي ويو. مياڻ مان تلوار ڪڍي، هوا ۾ تلوار لهرائي مسلمانن تي ٽوڪون پيو ڪري. چوندا هو، شهيد ٿينداسي ته جنت ۾ وينداسي. آهي ڪوئي مون سان مقابلي وارو؟ اچو ته توهان کي جنت ۾ پڄايان. اچو ته توهان جا ٻچا يتيم ڪيان. الله اڪبر! ڪير مقابلي جي لاء جي 1000 ماڻهوء جي طاقت رکڻ وارو هو. پيارا دوستو هيڏو حضرت مولا علي اٿيو. دل ٺري ٿي ته سبحان الله چئو. حضرت مولا علي اٿي ڪري پرينء جي قدمن تي آيو. او دلبر نبي! جيڪڏهن اجازت علي کي ملي، ان 1000 ماڻهوء جي طاقت رکڻ واري پليت عبد ود سان مقابلو حضرت مولا علي ڪري. منهنجي محبوب نهاري مرڪي فرمايو، علي توکي اجازت آ. سڻي حيدر ڪرار سرڪار. ذوالفقار تلوار کنئي، جيڪي منهنجي دلبر نبي انعام ۾ عطا فرمائي هئي. ادا سهڻي حيدر ڪرار کي منهنجي دلبر نبي او ذوالفقار تلوار جو تحفو عطا فرمايو. صرف خالي تلوار ته نه ڏني، پر ان سان گڏ بهادري به عطا فرمائي، حشمت به عطا فرمائي. سهڻو حيدر جڏهن ان عبد ود جي سامهون آيا. پليت نهاري پهريون پڇا ڪئين تون ڪنهن جو پٽ آن؟ چي مان ابو طالب جو پٽ آهيان. چي اهو ته منهنجو دوست هو. منهنجي دل نه ٿي چاهي ته مان پنهنجي دوست جي پٽ سان وڙهان. حضرت مولا علي اکين ۾ اکيون ملائي، او پليت تون الله ۽ الله جي رسول جو دشمن آن. علي جي دل ٿي چاهي ته تو پليت کي هن وقت مان جهنم ۾ پهچائي ڇڏيان. سهڻي حيدر ڪرار سرڪار ائين جو فرمايو ته چنڊ ڇتو ٿي پيو، چهرو ان جو ڳاڙهو ڪاوڙ ۾ لال ٿي ويو، چي اچ مقابلو ڪر، پهريون وار تون ڪر. ته مولا علي ٿو فرمائي، او پليد، نبين جي سردار جا غلام آهيون، اسان آڳرائي نه ڪندا آهيون، پهريون وار تون ڪر، پوء حيدر وار اهڙو ڪندو جو مون کي مصطفيٰ ته مرحبا چوندو پر خود خدا به مان علي کي مرحبا چوندو. پهريون تون وار ڪر، ان پليت جي مٿي تي جيڪو حفاظتي لوهه جو ٽوپلو پاتل هو، ان جو وزن ٻه مڻ هو، ٻه مڻ. گهڻو؟ ٻه مڻ. سمجهه ۾ اچي ٿو؟ ٻه ڪلو نه. حالي جيڪڏهن تو اسان مڻ ڪلهي تي کڻو ته هلي به ڪونه سگهنداسين. هي ٻن مڻن جو ٽوپلو مٿي تي پائي وڙهڻ جي لاء آيو. ٻڌاء ته ان جي بهادري ڪيتري نه هوندي، ان جي طاقت ڪيتري نه هوندي. مولا علي جي سامهون آيو، مولا علي فرمايو، وار ڪر. ان هوا ۾ تلوار لهرائي، جيڪي پنهنجي پوري طاقت هئي، پوري طاقت جو زور لڳائي سهڻي حيدر جي مٿان وار ڪيو. سهڻي حيدر وار ته رنڊايو پر سهڻي حيدر جي مٿي مبارڪ تي جيڪو ٽوپلو پاتل هو اهو ٻه عدد پيارا دوستو ان مان تلوار ڪراس ڪري مولا علي جي مٿي مبارڪ ۾ ٿورو نشان ٿيو پر هاڻي جڏهن مولا علي جو وارو آيو. ڪاڏانهن ٿا جائو؟ هن تلوار هنئي حضرت مولا علي جو ٽوپلو مبارڪ به ته منهنجا پيارا دوستو اهو ان مان تلوار ڪراس ڪري سهڻي علي سرڪار جي مٿي مبارڪ ۾ ٿورو نامعمولي جيترو پيارا دوستو نشان ٿيو. جڏهن مولا علي جو وارو آيو، واهه حيدر جي تلوار، حيدر جي بهادري تان قربان وڃان. ادا هي حيدر جي اها تلوار آ. سهڻو حيدر مياڻ مان تلوار ڪڍندا ته عرش جا فرشتا پنهنجا پر ڍڪي ڇڏيندا ته سهڻي حيدر جي تلوار پر وڍي نه ڇڏي. سهڻي حيدر ڪرار جي تلوار هوا ۾ لهرائي جڏهن مولا علي هي شان وڻي جيترو مولا علي جو شان وڻي اوتري رڙ ڪري سبحان الله چئجان. مولا علي الله اڪبر جو نعرو هڻي ڪري ٺڪا جو تلوار ڪرائي پليت جي مٿي تي ٻن مڻن وارو ٽوپلو ٻه عدد ٿي ويو، اهو پليت پاڻ ٻه عدد ٿي ويو، ان جو گهوڙو ٻه عدد ٿي ويو، سهڻي علي جي تلوار زمين تائين پهچي وئي آهي. هٿن کي مٿي ڪري سبحان الله چئو. منهنجا مولا جيڪو دل واري رڙ ڪري سبحان الله چوي ته ان علي جي فيض مان به ان کي بهادري نصيب فرمائجانء. هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. اهو ٿڪيلن وارو نعرو نه عاشقن وارو نعرو ٻڌايو. اڃا ٿورو آواز ڪڍ ڀيڄ دستگير. مولا علي جي تلوار هلي الله اڪبر جي نعري سان پليت ٻه عدد ٿي ويو. پيارا دوستو! پليت جڏهن جهنم ۾ پهتو، هيڏانهن مصطفيٰ جي غلامن مان الله اڪبر جون صدائون بلند ٿي ويون. مولا علي جي قدمن ۾ علي! ڪو سهڻي علي کي هٿڙن تي چمڙيون ٿو ڏي، ڪو قدمن تي، ڪو سيني تي، ڪو ڪلهن تي، علي! تنهنجي بهادريء کي سلام آ. منهنجو دلبر نبي اڳتي آيو. منهنجو دلبر نبي ڳلي سان لاهي ڪري فرمائن ٿا، او علي! توکي مبارڪ آ جو اڄ اهڙي بهادري ڏيکاري اٿئي. منهنجي امت جيڪي قيامت تائين ايندي، اهي قيامت تائين جيڪي نيڪيون ڪندا، ان سڀن امتن جون نيڪيون هڪ طرف هوندي، تو علي جي اها هڪڙي نيڪي هڪ طرف آهي. ڏاڍيان ته رڙ ڪري سبحان الله چئو. ادا ٻڌاء ته منهنجي محبوب جي صدقي سهڻي حيدر کي ڪيتري نه بهادري ملي. ڏاڍيان ته رڙ ڪري سبحان الله چئو نه. جي توکي ولايت آ. وٺ دروازو حيدر جو. او جنهن جو لقب آ اسد الله، ملندئي جنت ٿي پئو حيدر جو. جي توکي ولايت آ وٺڻي ته وٺ دروازو حيدر جو. سبحان الله چئو ته مان اڳتي شعر عرض ڪيان. او جنهن جي ڪعبي ۾ ٿي ولادت آ، جنهن جي مسجد ۾ ٿي شهادت آ، اري جنهن جو چهرو ڏسڻ به عبادت آ، مان ڇو نه ٿيان سنگ در ان جي در جو. ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. اڄ يارهين آهي دستگير جي. اڄ يارهين آهي دستگير جي. او منهنجي پيرن جي پير جي، سائين مرشد روشن ضمير جي. اڄ يارهين آهي دستگير جي. ڏاڍا رڙ ڪري ته.